رہنیں مندریک۔ نبشتہ ریاض حسین محمود، رجانک فدا احمد۔ داں انگت شما انچیں کسہانی وانگ ہیل کتگ، آہانی بندات مہرانکی رداں گوں بندات بنت، چوش کہ سبک ءُ سارتیں کوش کشگ ءَ ات۔ اے پرمہر ءُ مسکیں بیگاہے ات۔ وہدے ما دچار کپتیں گڑا، بلے منی کسہ ءِ بندات چرے ڈولداریں ربیت ءَ جتا انت۔ اے منی زند ءِ سیاہتریں روچے ات، وہدے سانڈ اندامیں پولیس افسرے ءَ من ءَ سانکل جت ءُ حوالات ءَ برت۔ ہما تھانہ ءَ کہ من ءَ قیدش کت، اودا سک گوہر ات۔ تھانہ ءِ کاردارانی چہرگاں ہم بے مہری پدر ات۔ راستین ءَ بکناں، من ءَ چہ درکسانی ءَ پولیسانی چہرگ ءِ چارگ ءَ بد اتکگ۔ آہاں منی پیمیں بے لوگیں مزورے ءَ گوں چتور مہر بوت کنت؟ ہما کہ آہانی ہچ درد ءِ دوا نہ انت۔ اگاں بچارئے منی وشروئی ءُ زندہ دلی ءِ سوب ءَ گیشتر مردم منی گندگ ءَ شادان بنت۔ آہاں منی علم ءُ سگ ءُ اوپار دوست بیت۔ بلے یک پولیسے چون منی پیمیں لس مردمے ءَ را یک لائق ءُ نامی ئیں مردمے لیکت کنت؟ مئے دمگ ءِ پولیس ءِ ٹیسن میتگ ءِ بنجاہی چار کشک ءِ سرا انت۔ چہ ہما دمک ءَ کہ من ءَ گرگ بوتگ، آ جاگہ چرے چار کشک ءَ 500 میٹر انت۔ بڈولیں پولیس افسر ءَ منی دست سانکل جتنت ءُ دکہ دیان کوکاری کت، گشاد، گشاد، گام جنان بو۔ من دپ داشت نہ کت، پسو ءَ گوشت، تو بمرات ئے، اللہ تئی زند ءِ سفر ءَ گشادتر بکنات، دانکہ تو ارزانی ءَ مرگ ءِ کنڈگ ءَ سر بہ بئے۔ منی گپانی اشکنگ ءَ گوں زراب منی سرین ءَ لگتے جتے۔ بیر ءَ منی دست ءَ دگہ ہچ نہ بوت، گڑا زہر ءَ وتی پیشانی ترند ءَ ترند زمین ءَ جت۔ باید بیر ءِ گرگ ءَ چہ من در بہ بر۔ قانون ءِ سرا کاربند کنوکیں بے قانونیں مرد ءَ من ءَ دگہ لگتے جت۔ بدل ءَ من ہوں زمین ءَ لگتے جت۔ زاناں ما درست گوں آکا جوڑ نہ بوتگیں ءُ مارا کرمانی روزی بوگی نہ انت۔ من زمین ءَ تکی جت ءُ ہمے جاگہ پاد ءِ سرا لتارت۔ پولیس ءِ افسر ءَ منی سانکل ترندتر کت ءُ ترندی ءَ من ءَ وتی نیمگ ءَ ژپگ ءَ ات۔ من ہورت ہورت ءَ پولیس ءِ چہرگ ءَ چارت۔ منی دل ءَ اجمیری ءِ ہم شکل ات۔ شما اجمیری ءَ نہ زان ات۔ اے ہما مرد بوتگ کہ گژنگی ءِ جاور ءَ من آئی ءِ ہر دزتگ ات۔ من دمان ءَ وتی کار کتگ ات۔ ہدا بگیپت، آئی ءِ جنین ءَ کہ ناگت ءَ چہ واب ءَ جاہ سرتگ ءُ کوکاری کتگ، کوکارانی اشکنگ ءَ مہلوک مچ بوتگ ءُ منی راز پاشک بوتگ۔ گڑا من ہمے ہبر ءَ آں۔ اے سپاہیگ ءِ پیشانی چو اجمیری ءِ پیشانی ءَ کسان ات، چوش کہ چورہیں چکی ءِ پیشانی کسان بیت۔ منی پادانی لنکک چہ بوٹ ءَ ڈن درآہگ ءَ اتنت۔ اے جاور ءَ من ءَ پریشان کتگ ات۔ من چہ اودا تچگ ءِ بارہ ءَ جیڑت۔ منی ذہن تیزی ءَ کار ءَ ات۔ بے بلاہے اگاں من تچگ ءِ کار ءَ بے سوب بوتیناں، گڑا من ءَ پریں عمر بندی جاہ ءَ کپگی ءُ گوازینگی ات۔ کسے ءَ گوں منی بے گناہی ءَ کارے نیست ات۔ قانون کور انت ءُ عدالت ہم ہمے قانون ءِ پابند انت۔ جج ہرچ جیڑہ ءِ نبشتگیں کاگداں دیما کنت، شاہدی لوٹیت۔ آ ترے یدریں دروگ بہ بنت، چوش کہ من گنوکانی بہشت ءَ آں، پمشکا شری ءِ سرا وتی ہوش ءُ سار باہینتگ۔ نوں من ءَ اقراری مجرمے لیکگ بیت، پرچا کہ نوں من وتی کجام یک جرمے ءِ منگ ءَ ہچ ترس یا ہجالتی نہ ماراں۔ من ءَ وتی اولی جرم ءَ 5 سال ءِ سزا رستگ ات، ہما ہر ءِ دزگ ءِ جرم ءَ۔ دومی جرم ہمیش ات، من مشت جتگ ءُ سونارانی بازار ءَ یک سوت واریں سوناری ءِ دیم ءِ دو دنتان پروشتگ ات۔ آئی ءَ وتی دکان ءَ منی جنین ءِ سور ءِ رہنیں مندریک ءِ دیگ ءَ انکار کتگ ات۔ اے راستے کہ من وامانی موکگ ءَ کمو دیر کتگ ات، بلے پرے ہبر ءَ من ملامت نہ بوتگاں۔ منی پولش ذات ءِ اسرائیلی وازدار ءَ پگار ءِ دیگ ءَ دیر جتگ ات۔ من ءَ اے جرم ءِ سزا کم ءَ چہ کمتر 5 سال رسیت۔ آ دمان ءَ من ءَ وتی جنین ءُ شیرمچیں چک گیر آہگ ءَ اتنت۔ منا دوئینانی سرا بد کیت۔ آس پہ چکا کہ آ سکیں سارتی ءَ ودی بوتگ ات۔ آئی ءِ بوتن ءِ دومی روچ ءَ من چہ دوبی ءِ دکان ءَ پژمی کمبلے دزگ ءَ گرگ بوتگ اتاں۔ دکان ءِ ازگار ءُ مزن لاپیں مالک ءَ منی شکایت کتگ ات۔ چشیں بلاہیں جرمے ءِ سزا کم ءَ چہ کمتر زند ءِ جیل انت۔ اگاں راست بگوشاں، من نوں گنوکانی پیما ہرچ جرم ءِ منگ ءَ ہیل داراں۔ آ دمان ءَ منی دل ءِ واہگ ات کہ گوں وتی جنین ءَ دچار بکپاں ءُ ہما چیریں جاگہ ءِ بارہ ءَ سرپدی بکناں کہ من وتی دزی دازیاں دست کپتگیں ارباں کلدارانی مال چیر داتگ انت، دانکہ منی بندیگی ءِ روچاں آ وتی ءُ چک ءِ گزران ءَ کت بکنت۔ پولیس ءِ ٹیسن ءَ سر بوگ ءَ نوں 200 میٹر پش کپتگ ات۔ من پولیس ءِ افسر نیم چمی چارت۔ پہ مامیاتکی آئی ءِ دلگوش گوں من ات۔ من چو شنکے ءَ منتوار بوتاں۔ تو پہ من یک نیکینے کت کن ئے، آئی ءِ بدل ءَ ترا 10 پاؤنڈ دیاں۔ من ءَ وتی جن چکانی سر ءَ سوگند کہ من وتی کول ءَ سبزیناں۔ من ءَ یک دمانے لوگ ءَ روگ ءَ بل، من پدا واتر باں۔ تو یک پولیسے ءَ رشوت دئیگ ءَ ئے، ایشی ءِ سزا ءَ زان ئے؟ اے سکیں مزنیں جرمے۔ گوں ہمے ہبر ءَ آئی ءَ وتی گام گشاد تر کت انت۔ سانکلانی سوب ءَ من ہم گشاد گشادی روگ ءَ لاچار اتاں۔ راہ ءَ سڑک ءِ سرا گاڑیانی گر ءُ گار ات۔ سک باز مردم سڑک ءِ لمب ءَ پیادگ ءَ روگ ءَ ات۔ ارمان، منی ہدا! بے ساہیں مشیناں سڑک ءِ سرا ترگ ءَ ہچ کچ ءُ توت پر نیست۔ یکے بس انسان انت، آ اے ملک ءَ پشت در پشت گلام کتگ انت۔ یکے مناں کہ چہ زند ءِ بنی لوٹ ءُ طلباں دز محروم کنگ بوتگاں۔ منی آزاتی ءَ ہچ کد ءُ بستار نیست۔ منی جند ءِ زند ءَ گوں ہچ کس ءَ چکار نیست۔ من ماں عدالت ءَ نشتگیں جج ءَ پرے ہبر ءَ چون بہ مناریناں کہ من ءَ اے چاگرد ءَ لاچار ءُ گنوک کتگ ءُ چہ من منی مردمگری پچ گپتگ۔ من پہ وتی جن ءُ چکانی لاپ ءِ والینگ ءَ ہرے دزتگ ات، پرچا کہ من گنوک اتاں۔ من وتی شیرمچیں چکارا چہ سارتی ءَ رکینگ ءَ پہ کمبلے دزتگ ات، پرچا کہ من گنوک اتاں۔ من پمیشکا دعوا کت ءُ سونار ءِ دو دنتان پروشتگ ات کہ آ وتی گورا رہنیں مندریک ءِ دئیگ ءَ جواب کنگ ءَ ات۔ ہما روچ ءَ من مندریک ءِ بہا کنگ ءُ پہ لوگ ءَ وردنی چیز ءِ بہا زورگ ءَ دلمانگ اتاں۔ منی چکا اسکول ءِ واستہ نوکیں وردی پکار ات ءُ منی جنین ءِ بوٹ درتگ ءُ کوہن اتنت۔ ما پولیس اسٹیشن ءِ نزیک ءَ رستیں، گڑا من چہ وتی باندات ءَ پہک دل یکیم اتاں۔ نوں ادا کس پہ منی مانزمانی ءَ نئیت۔ چے بھروسہ، بلکیں منی جن ءُ چکاں منی گندک ءَ آہگ ءِ رضا نہ دینت۔ من ءَ وتی زند ءِ پش کپتگیں روچ ڈنڈ ءَ سرپتگیں بندی جاہ ءَ گوازینگی بنت۔ ویران ءُ تہاریں بندی جاہ۔ من ہیالانی تانجو ءَ ماران اتاں کہ چہ دور ءَ رژنی ءَ شہمت۔ چرائی ءَ مئے چم کور بوت انت۔ اے یک تیز گامیں کار موٹلے ءِ مزنیں لیٹ اتنت۔ آ گشادی ءَ مئے نیمگ ءَ پیداک ات ءُ ہما دمان ءَ مئے کرا سر بوت۔ من وار وش کت ءُ ہمے سپاہیگ کہ چہ من پیسر ات، گاڑی ءِ نیمگ ءَ تو دست کت۔ من آئی ءِ بلاہیں چیانٹے اشکت۔ تیز گامیں کار موٹل ءِ ڈکر ءَ تستگ ات۔ من سانکل بوت، درہ درہ ءَ تچان بوتاں۔ نوں من ہمے سانکل ءِ وارتگیں پنجہ ءِ ٹپ ءِ ملم کنائینگ ءَ اسپتال ءَ آں ءُ ہمدا وتی جن ءُ چکانی ودار ءَ آں۔ سرشون، آساپ آن لائن۔ اردو رجانک محمد افتخار شفیع۔ History maker Balochi.